پوليس جي سربراهه جيڪو قسم پيو وٺي نه، ان چيو ته بائيبل کڻي اچو. بائيبل معنيٰ تورات. پر جيڪو قسم ڏي پيو پوليس جو سربراهه آفيسر، ان چيو بائيبل نه کڻي اچو، اهو مٽجي چڪو آهي. جي قسم وٺو ٿا ته پوء محمد جو قرآن کڻي اچو. ٻئي ٻئي هٿ بلند ڪري قرآن. ٻئي هٿ. آمريڪا ۾ قرآن جو موج. ۽ وري عمران خان جي هڪڙي وزير آ اهي به مينهن جهڙي ٿلهي 13 ڪلوميٽرن جو ته رڳو نالو اٿس. فردوس عاشق اعواڻ. اها وري چئي ٿي فتني جو مرڪز مدرسو آ. جاتي قرآن پڙهجي ان نالي چئي ٿي فتني جو مرڪز آ. چئو لعنت اٿئي. چئو چئو سڀئي چئو لعنت اٿئي. چئو ڪتي تنهنجي ڀونڪڻ تي لعنت آ. آهي به ڪراڙي سالنسر به ڦاٽل اٿس. مان حيدرآباد تقرير ڪئي هڪڙي صوبيدار چيو.